برای شما پیشنهاد میکنم مهاجرانی که در فدراسیون روسیه ما رو میبینید اولتر من خدا کنه که با پای شما خار نخلد و شما سلامت و بردم و سرپل به نزد فرزندانتون برگردید ولی خدای نکرده اگر شما از بیماری ستون مهره گریژا استراخاندروز و عموما هر بیماری که به میان ربط دارد اذیت میکشید حتما مراجعت کنید به دکتر بختیار که در نزد بازار صدوات شهر مسکو یک مرکز طبابتی هجامه کشاده است که شما در اکران معلومات بیشتر از مرکز طبابتی هجامه خواهید دید و همزمان ما بازم شرح بیشتر از مرکز طبابتی هجامه در جای اپیسان یعنی در جای شرح بیشتر میگذاریم و باور داریم که شما با رفتن به نزد دکتر بختیار پشیمان نخواهید شد. همزمان با همین شما میرسونیم که در اکران میبینید و در جای اپیسانی دکتر بختیار از رفت طبابت خودش ویدیو گزارش ها برای شما پیشنهاد میکند. من خودم شخصا چند از این ویدیو گزارش ها را دیدم، بسیار مفصل آنجا برای شما اطلاع میدهد که کدام نمود بیماری رو چگونه طبابت میکنند. خواهش میکنم به همین صفحه برادر بختیار هم آبونه شید و هم ویدیوهاش پیگیری کنید و برای دیگران پیشنهاد کنید. همین مسئله ای که انا زن میتونه شوهر شب شما بیبیویش همینا نمیدونست است. برای ندامت تاسف خود که اگر ما میفهمیدیم حضرت خدمت غسل میدادیم، اما زن میتونه شوهر شب شما هیچ جای اشکال نداره. ماشاءالله. این اسما بنت امیس زن حضرت جعفر بود، اکای حضرت علی. از جعفر فرزندان داره، از جمله عبدالله بن جعفر. بعد وقتی که حضرت جعفر در حرب مؤتة شهید شد، حضرت ابوبکر صدیق نکاح کرد گرفتش. حضرت ابوبکر صدیق هم فرزند داره. همین محمد پسر حضرت ابوبکر صدیق بچه همین اسما بنت امیس. بعدا وقتی که حضرت ابوبکر وفات کرد و عیدش گذشت، حضرت علی اسما بنت امیس نکاح کرد گرفت. ای حضرت علی هم فرزند داره. قدرت پروردگار. زنی بهادر اوی همین خیر کنن جویزه اوس خیرش میکنن ایراسیه بس سیون که میگن که رفتیم در همین شخص کردیم اینشون نور از نور بکنم بهترین خیر همه الدول علی الخیر کفاعله حدیث صحیح پیغمبر دلالت کننده به کاری خیر مثل کننده کاری خیره ان شاء الله یارم اجر و ثواب شون میگیره اجر ثواب بیسو برای که هستن آدمای خیر کنه کسی را نمیگن که خیر کنه اما آدم لازمه و در کاری را برای اگر همین کار را انجام بده کسی به خاطر الله برای خودش نه برای اکرام خودش نه به خاطر الله کنه ان شاء الله اجر پاداش میگیره بارک الله بخشش ما میتونیم همین امام اعظم پیشوای شریعت بگیم حق داریم پیشوای شریعت رسول الله صلی الله علیه و سلم نو حق نداریم در آخر دعامو میتونیم بگیم پیشوای مذهب بگیم پیشوای شریعت گفتش نمیتونیم بعد همین کوشش کنه که امام مذهب بگیم امام اعظم بگیم همین دسته در همین انتخابی همین یک داملو داریم وقتی که ما خوندیم که تو شک میوه داره در آخر دعاش میگه که با امام با پیشوای شریعت در اصل خودش پیشوا بود پیشوای شریعت بود اما در مجموع درست نیست برای که پیشوای شریعت شورع محمد صلی الله علیه و سلم هم دستی اما اگر بگه که پیشوای شریعت در اصل خودش کای طریقه پورا میگیم عقل مون نمیگیره به طریقه پور اما میگم که به هر وجه صورت حجت هم نیست به همین اصطلاح استفاده بردن انا میگیم سرور امت سرور مذهب امام مذهب حضرت جون وقتی که بلوگر میگه که همه هم خیلی کساله خیر میکنن ایراسه خیر میکنن اگر همو خیر کساله میبرن نمیرسونن خود این قشن میرسونه قشن نمیرسونه همو ثواب همو آدم خیر کنن در میو همو که با همو دل ندروی کنه او در میو نه که این آدم روش سیوهای دو آدم ای دعواگر میشوند یا تنی همون کسالیه که نرسون دستش هم آدمی پولته قاوش میکنه یکی هم ثواب میگیره ازت به شک شبه اون میگیره و وقتی بنیت خیر کی کرد خلاص ثوابش میگیره بله با شرط بدون ندونه که همین بلوگرم طریق حیله‌گرای اگر بدونه و خبگرای سیاش فرقش میگه این صورت نه همدستی بله عادتا اگر بدونه رو اینا میکنن که بیچاره نمیدونن نمیدونن این مقصد برای ثواب باشه یعنی در یوفتن او کسب نه او در میو با فقط در میو دل نت شما بود بسم الله الرحمن الرحیم
агур мешавад. дар ислом нестае. ҳамин айнигоҳи ислом чие ҳазрат? яъне дуруст нестае, гунаҳгор мешавад. ҳамин одамои аблаҳ бисёранд. ана як кас бисёр бисмиллоҳи раҳмони раҳим мега, бача гунаҳгор шуди, бисмиллоҳи раҳмони раҳим нагӯ, ҳам бисмиллоҳи тоқа омада гия. як касофат, охир ақл фаросат дори. ҳамин мардами моро як одама биган бихил меган, бача бисмиллоҳ кун. мухиласта? намега ку бисмиллоҳи раҳмони раҳим бигӯ, бисмиллоҳ кун мега. ҳамун чизе ки дар чизо омадааст ки пайғамбар мега ки самиллоҳа ва самуллоҳа ва кулӯ, номи худоро бигирӣ бихӯрӣ, маънош ҳамея ки бисмиллоҳ бигӣ. ай бисмиллоҳ да бисмиллоҳи раҳмони раҳим хуб неста? ҳам исми зот ҳам мегирӣ, ҳам ду исми сифати аллоҳ ҳам мегирӣ. калимае ҳаста ки пайғамбар дӯсташ медошт. тамоми кори пайғамбар ба бисмиллоҳи раҳмони раҳим шурӯъ мешид. ин як тоифа мардум тари беақлай. рӯзи ҷумъа афзали айёмай, ягон шака шубҳа неста. аз рӯи дараҷаву манзалат аз идайн боло места. аз иди рамазону иди қурбода рӯзи ҷумъа болотар места. далилаш чие? дар қуръони азимушан дар васфи ҷумъа як сураи махсус омадаги. номи ҳамун сура сураи ҷумъа. ҳазрат саллаллоҳу алайҳи васалам дар ҳадиси гаҳарбор ки ба исноди саҳеҳ ривоят шудааст, аз ҷумла ҳамин имом насоӣ дар сунанаш овардаастш, аз авс ибни авс мега инна мин афзали айёмикум йовмал ҷумъа. бешаки шубҳа бадурустӣ беҳтарини рӯзҳои шумо рӯзи ҷумъа. ай рӯзи ҷумъа беҳтар худои таоло барои шуморо халқ накардааст. фиҳи нафха ва фиҳи саъқа ва фиҳи хулиқа одам алайҳи салом. ин рӯзи ҷумъа рӯзе аст ки худои таоло қиёмата қоим мекунад. рӯзи ҷумъа рӯзе аст ки бо айсари нав мурдора худои таоло зинда мегардонад. ин рӯзе аст ки худои таоло одам алайҳи саломро халқ кард дар ҳамин ҷумъа. ҷаннаташ бурд, бо дар ҳамин ҷумъа амрад ба замина равиш кард. ҳама ҳамин дар ҳамин рӯзи ҷумъа шидагиай. дар процесси байни намози аср то шома. бибинед? баъд ҳазрат мега фааксиру алайя мин салотикум фи ҳадал яум фа инна салотакум маърузатун алайя. дар ҳамин рӯз бар ман салавот зиёдтарак бифиристед. зеро салавоти шуморо меорам ба ман мерасонанд. ба ман мега ҳатто салавот зиёд бифиристед дар рӯзи ҷумъа нисбати дигар рӯзҳо. ҳеҷ ҷои шак нест ки ҷумъа аз тамоми рӯзҳо афзалу беҳтар аст. ҳақиқатан табрик кардан ба рӯзи ҷумъа дар нусуси сареҳи шаръӣ омадагӣ нест. аммо табрик кардан бо идайн омадааст. ина ибни аби шайба дар мусаннафаш амиро овардааст, абдуразоқ дар мусаннафаш овардааст ки соҳобаи пайғамбар ҳамдигарро бар идайн табрик мекарданд. вақте ки ба рӯзи идайн табрик кардан омадааст, ҳеҷ ҷои шак нест ки ҷумъае ки мартабаш аз идайн боло аст, ба ҷумъа табрик кардан ҳеҷ буки надорад. аҷиб мардами беақланда. ҳамин табрик кардан чи худо муборакш бигардона ҳамин рӯза барои то. чӣ камӣ дорад? ҳамаи рӯза агар табрикӣ мешавад, хосатан ки рӯзи ҷумъара ҳамин чӣ камбудӣ дошта бошад? баъд ҳамин бидъатай нестай. ҳамин калимаи бидъат худша ҳазрати умар вақте ки мардума амр кард дар моҳи шарифи рамазон дар 3 рӯз 4 рӯз не дар як моҳ қилагиш ҳар шаб намози масалан таровиҳа ба ҷамоат бихӯнанд, хатми қуръон қати бихӯнанд, худаш дурмад ҳамун ҷамоата дид, гуфт ниъмал бидъату ҳадиҳи. аҷаб бидъати базеби қишрӯаями. аҷаб неъмате аст ин бидъат. чӣ мушкилӣ дорад? табрик кардан худо баракатат бита. худо дар ин умрат, дар ҷонат, дар ибодатат баракат ато кунад. ҳамин чӣ камбудӣ дорад? ҳар субҳи шом ҳамдигарро табрик кунед. ҳар рӯз табрик кунед. хосатан рӯзи ҷумъа. ҳеҷ ишкол надорад. як хел одам мегӯм тари хараям, тари феъли хари дорам. мутаассифона. касофат оли бипурсиш мега ден раждани хати табрик кардан рухсат аст. ҷумъа хати бидъат. ин ҳами ақл фаросат дорад. чикор шу мекунед? одам камакак бояд ақл дошта бошад, фаросат дошта бошад. вале ҳамин имом нававӣ қавли зоҳириёро меорад ва мега ки беақлтарин кори ҳамиё мега гузара шудааст. дада баъзе кору рафтор шуд. ҳамин аслан ҳамин тоифае ки хичуна баъдан салафи солеҳ гуфтанд, аз ҳамун зоҳириё бурмаданд. аз ҳамун довуд ибни алии зоҳирӣ ва мақсад пайравои ҳаво ба баъд остуоста ҳамиё пайдо шуданд. довуд ибни алӣ гуфта будааст ки ака ҳадис да омадагиай ҳазрат саллаллоҳу алайҳи васалам наҳй мекунад умматоро
میگه لا تبولن احدکم فی الماء دائم الذی لا یجری. در آب دائمی که جریان نداره هیچ کدوم تو باول نکنه، پیشو نکنه. آبی که ایستادگی است پیشو نکنه. و این حکم بروراکه. میگه پیغمبر وقتی میگه لا تبولن مقصد که همون تا ایستاده نپرونیده دوری آب. نه که اگر در اون کوزه های یگون باقلاشکا اگر میشتی برای او همون میزک تا داری همون اوبرزی چی بو کی نداره. میگه ایدا بی عقلی زیاد میشه و این حیوانات بیوخی. اوخی این از پیشا مان کرد از پیغمبر. نگفت است که همین اینا چون تا بروری بپرونی. همین یک کوزه دام که میشتی و برد گرفتی همین حکم داره. نه که میگه همین تویفه اینا میخواد بی عقلی بی فراست. حقیقتا میخواد بی عقلی بی فراست ده. اوخی همون چیزی که به نام بدعت یاد میکنن اگر همین بدعت حقیقتا به معنای ای که چیزی که در عصر پیغمبر صحابه نبود بگیریم این بچه بسیار چیزایی هسته که در عصر صحابه و پیغمبر نبود بعدا روی چی بعضیاش حتی حکم واجبه دارن کی در عصر صحابه و پیغمبر مدرسه بود در زمان امام اعظم ابو حنیفه که از تابعین است ای آخرای تابعین نبود مدرسه در مسجد درس میگفتن تعلیم در مسجد بود چی مدرسه سوختن گناهگار شدن طلبه را در یک جا جمع آوردن در عصر پیغمبر و صحابه کی تدوین کتاب بود همین حتی کتاب حدیث نبود در زمان حضرت عمر یک خواستن حدیث را جمع کردن حضرت عمر منشو کرد گفت قسم به الله من نمیخواهم که چیزی به کتاب خدا نوشته شود اینا ببینه بعد چی کوی در عصر تابعین شد از زمان عمر ابن عبدالعزیز به بعد تدوین حدیث را رایج شد در عصر پیغمبر و صحابه این اگه در عصر صحابه قرآن جمع آوردن قرآن نه زیر داشت نه زبر داشت نه حرکات و سکنات داشت نه تشدید داشت حتی همون نقطه ها نبود این همین شین سه نقطه های نون یا نقطه های بالا های با یا نقطه های پایون های نقطه ها نبود ولی قرآن عثمانی را اگر ببینه قرآن که ولی در توشکن محفوظ های همون نداره یگون نقطه و یگون حرکت نداره همین بعد چید کن چی مشکلی داره آخی؟ چی زیان رسونده است؟ یا ابله بخیزه و بگه همین بدعت های نکلینش مردم بسیارش عربی را نمیدونن با چخل بخونن به زیر زبر چخل را میخونن درست کتاب الله علمی صرف نحو نبود تعلیم علمی صرف نحو نبود احتیاج هم نبود به این صرف نحو زیرا مردم میدونستن زبان مادری شو بود بعدا وقتی که اسلام فراگیر شد دیگر ملک سرزمین را گرفت با ضرورتا مجبور شدن مردم کتاب بنویسن همین وقتی خلیل ابن احمد کتابی صرف می نویسد صرف نحو میگه همین هارون الرشید کتاب گرفت ورق زد خلیفه پنجم عباسی گفت به هر کلمه که در کتابش هست یک سکه تیراش بده میفهمی که مرد خدمت اینطوری مرد کو بودن که بعد این علم خدر رواج یافت اگر نمیخوای خونه سوخته میشدن که این بدعت چه در عصر پیغمبر صحابه ننوشتن شما اخلاقی میکنه مینویسه این همطوری میموند اسلام در همون رکود میشه دالی در اسلام نه که خدا را شکر که مردمی تنگ نظر نبودن اندیشه وسیع داشتن الحمدلله که اسلام قدر رواج یافته ترقی کرده این کتاب مقصدی نوشته شد سبحان الله برای همین گپای بیهوده بی‌معنیه انشالله همه روز خدا روز خوبه خاصتا روز جمعه که افضل ایامه به همه وقت تبریک کردن همدیگر درسته شام بخیر صبح بخیر روز بخیر و خب تبریک نیست سری دیل تای بگو هیچ مشکلی نداره انشالله یک سوال دیگه حضرت وقتی که میگن که بعضی آدم که خیلی بحث کردن سال نو مبارک گفتن همین سال نو میگو که مبارک شوه همه خیلی که فرزند مرد همین معنی رو داره حضرت یک مسئله جنجالی رو برداشتی سید ده مثلا همین خیلی یک کاره یک مسئله من فقط یک عباره کتاب میگم دیگه مقصد که شرحش را بده پیش چشمی که نور عرفان است گر بود آسمان نموده است در کتاب فقهی اومده است این اومه این مثلا یک چیز نیست که میگه که التهنئة بأعياد الكفار حرام كفر الرضا بالكفر كفر تحیه کردن تهنیت کردن تبریک کردن به عیدهای کفار میگه حرامه همین دسته
یک خوش یگور مذهب جداگونه نیسته این مطلق در شریعت چیزی بشو فرق خصوصا که سولیده اگر همه هر خریستیان هم وقتی بگوی ایچ چه میگه رجدیستو خریستو پرسش که خریستوس کیه چی میگه میگه یا باغ یا سیمبول معلومه ای اگر خیال میکنم همه حکمی امیرم میدونم با هم سوال میتونن یعنی همه چیزو را در تاجیکستان کسی نیست ندونه نه مرد نه زن نه یوشو نه پیر میدونه مثلا در بخی مادر شیشتن بلند گپ زدن مادر اگر گوشوش وزبین باشه نه گوشوش سوز از زدن شیشتگیه سیاست کنه مادر نه بلند گپ زدی سلا لکن کم مادر ناراحت میشه ناراحت میشه مقصد بلند گپ زدن در پیش پدر مادر شبه گناهگار میشه ولو تنهر همو معنوش همیه بانگ نزن اوز بلند نکده پیش پدر و مادر ولو تقل لهما اف ولو تنهرهما و قل لهما قولا کریما هیچ وقت میگه پدر و مادر را در پیش اف نگین خورترین نشانه ملامت باندگی ختونه اظهار نکنه ولو تنهرهما اوازتونه در پیش پدر و مادر بلند نکنه میگن که اگر به ضرورت کسی اوزش بلند میکنه روش سیاه میشه خصوصا اگر پدر یا مادر برنجه برای اوز بلندی او عاقی ولیدینش اگر اوف بگن حضرت اگر همین اوف بگه که برنجن همین اصلا این اوق طلاق نیست که بگه اوق کردم با اوق شایی همین دیلش که رنجید بفهم که اوق شدی بسیار مثلا نازکایی همین بلند در پیش پدر و مادر چند نمیتونه چوپلوسی کنه پدخلیمی کنه همین خداوند پدخلیمی را دوست نمیدونه پیغمبری خدا پدخلیم دوست نمیداشت میگه که احس التراب فی افواه المداحین او فی الوجوه المداحین در دهن مداحا در سر روی مداحا خاک بزنه خاک هم شپه که نمش بگیره اما همین در پیش پدر و مادر در پیش استاز هر قدر که اگر به شرط چوپلوسی کنی هر قدر که صدقه و بنده شای همون کمای خدا را خوش میآید ای بخرمت بمبرمت در خاک پاد صدقه جانم فدات شوه چند نمیتونی در پیش پدر و مادر چاپلوسی کن با شرط ای حد نگذرده او یخیرش نراته صدقه او خدا سخته و کلیست دیگه پاکی حرومه دوست داریم بگردم فلان تا گفته اینا یو درست نیسته نه که همین بخرمت بمبرمت در خاکی پاد بمبرم خدا برای فدای تو کنه و این گپایی هسته که مقصد خدا و پیغمبر خوش میآید چند نمیتونه بکنه همه کسی پدر و مادر حیات هست استفاده برای بچه وقتی فینسیار هم میگیرن با هم مخینه دارم